اڄ تاریخ ہے 4 جولائی تے سویرے دے تقریباً 7:30 وڄدے پئن۔ تہاکوں پتہ ہے میں ولاگ بݨیندا رہ وینداں۔ میں رات سوچیندا رہ ڳیاں جو بھئی اڄ کیرھا علاقہ ݙکھاواں۔ سوچ سوچ تے میݙے ذہن اچ آئے، اے جیڑھی تساں جاہ ݙیہدے پیو، اے ہیوے نوروا نالا، تحصیل علی پور، ضلع مظفر ڳڑھ، بستی جھلاری۔ اے میں ٹاپو ٹاپ بستی جھلاری آلے پاسے ویندا پیاں۔ اڳوں مدنی چوک ہے، ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، ایندے پلیٹ فارم توں میں تہاکوں علاقے، وسیب، شہر، وستی، محلے ݙکھیندا رہ وینداں۔ پندھ میݙی ہک زندگی دا حصہ ہے جیڑھا میں کریندا رہ وینداں۔ تہاݙی محبت ہے، میکوں سپورٹ کریندے وے تے میں تہاکوں علاقے ݙکھیندا رہ وینداں۔ اے جیڑھا تساں دوستو علاقہ ݙیہدے پیو، اے نوروا نالا ہے، چوک اچوں میں نکھتا آنداں تے اے جیڑھا میں ہݨ نالا چاتی وینداں تے وستی دے وچ آ چکیاں۔ اے ہیوے وستی جھلاری۔ سب توں پہلے اے تساں ݙیکھو ساݙا سرائیکیاں دا پل۔ اے ساݙا پل ہے وے، 40 سال میݙی عمر ہے، 40 سال دے وچ میں ایہو کجھ ݙٹھے۔ ایہے پل ݙیہدا آیاں شتیر دے، کھجیں دے۔ نہیں ترقی کر سڳے ساݙا وسیب، ساݙے علاقے، ساݙی قسمت۔ اے سامݨے مدنی چوک ہے وے۔ اے میں ہݨ جیڑھا سائیڈ گھدی وینداں، اے بستی جھلاری آلے پاسے ویندا پیاں۔ کمال دا پیارا علاقہ ہے، کمال دا سوہݨا وسیب ہے۔ سویرے the time ہے، اڄݨ عوام گھروں نکلدی ودی ہے۔ ݙٹھے وے تساں، رونق کینی، بالکل ٹھنڈا ٹائم ہے۔ کوئی کوئی بندہ ودے، کوئی کوئی موٹر سائیکل آندا پئے، کوئی کوئی ٹردا ودے۔ سویرے the time ہے، موسم بالکل چس کیتی کھڑے۔ اے روڈ وی چس کیتی پئے۔ ٻہوں ہی سوہݨا وسیب نظردا پئے میکوں پرے کنوں، تے اے سوہݨیاں سوہݨیاں وستیاں نظردیاں پئن۔ تہاکوں پتہ ہے میں کھوج اچ ہونداں جو بھئی سوہݨا علاقہ کیرھا ہے، سوہݨا وسیب کیرھا ہے، سوہݨی وستی کیرھی ہے، سوہݨا محلہ کیرھا ہے۔ میں ولا سویرے اوں پاسے پندھ اپݨا شروع کر ݙینداں۔ میں تہاݙا سرائیکی بھرا ہاں تے اونویں سارے مسلمان ہک ٻئے دے بھرا ہیسے۔ میݙی جیڑھی سپیچ ہے، جیڑھی میݙی زبان ہے، میݙی مادری زبان جیڑھی ہے، او سرائیکی ہے۔ میں ماء دے پیٹ اچوں ڄایاں تے سرائیکی ٻولݨ پیاں۔ او الفاظ، او زبان جیڑھی ہے میݙی کھڑی ہے سرائیکی اچ۔ میں سرائیکی اچ سدھیاں سوہݨیاں ڳالھیں کریندا رہنداں تے تساں دوست وی پسند کریندے رہوے، ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے، اپݨی محبت دا ثبوت ݙیندے وے۔ اے سامݨے سکول ہے، میں اے سائیڈ چاتی وینداں۔ سویرے the time ہے، تہاکوں پتہ ہے، اے جیڑھا گھاہ ݙیہدے پیو نا، اے ہے وے دبئی گھاہ۔ اے ایکسپورٹ تھیندے ٻاہرلے ملکیں دے وچ، سعودیہ تھی ڳیا، دبئی تھی ڳیا۔ اے میݙے خیال اٹھیں کوں کھویندن یا اپݨے ٻکریاں کوں، جیرھیں کوں چیز کوں وی کھویندن۔ اے دبئی گھاہ مشہور ہے وے۔ ایݙو نال باغات ہن، میݙے خیال مٹھڑی دا ہے۔ سامݨے امبیں دن۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، چس کیتی کھڑی ہے، موسم ٹھنڈا ہے بالکل۔ تے ایہو جے ٹائم کوں نکلݨ، سفر کرݨ، اوئے ہوئے بڑا مزہ آندے۔ دوستو، میں تاں موسم دی چس چیندا پیاں۔ اے باغات ہن، اوئے ہوئے کیا مزہ آندے جیلے ایݙو باغات ہوون، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہووے، اوئے ہوئے مزہ آ ویندے، دل خوش تھی ویندے۔ اے روڈ میں کینی ڳیا کھڑا، اے فرسٹ ٹائم آندا پیاں۔ اے ݙو روڈاں نکھتیاں پین۔ اے روڈ میں چا تے آندا، ݙٹھم سویرے the time ہے وے، اے اڄݨ اے کھٹڑے تے جوان ستے پین۔ میں انہیں کوں ݙکھایا کینی تے واپسی تے آ تے میں ݙکھینداں تہاکوں، کیونکہ سویرے the time ہے، تے اڄݨ لوک کوئی ستے پین، ݙٹھے وے سجھ تھوڑا تھوڑا نکلدا ودے۔ کجھ ستے پین تے کجھ اٹھے ودن۔ اے میں محلے دے وچ وداں۔ کمال دا علاقہ ہے، زبردست علاقہ ہے۔ اڳوں جیڑھی ہے آبادی میݙے خیال ہے ختم تھیندی پئی ہے۔ میکوں جہاں تک لڳدے، میں فرسٹ ٹائم آندا پیاں ایݙے، تے لڳدا میرے کوں ایئیں پئے اڳوں سڑک وی ترٹا پئے، میں اتھے ہی مڑدا پیاں واپس۔ میں اتھوں کر واپس آنداں تے پرلی سائیڈ ݙکھینداں تہاکوں، ݙوجھی سائیڈ۔ اے ݙٹھے وے، ایݙوں مدھم آندا پئے تھوڑا جیہا، کیونکہ سجھ نکلدا پئے تے سویرے the time ہے۔ جوان اے آئے ٻیٹھن حال حویلا ونڈݨ واسطے ٻاہر۔ اے روڈ تھوڑا جیہا خستہ حالی دا شکار ہے۔ پچھلا جیڑھا روڈ ہا، او صحیح ہا، ایندے کنوں کافی بہتر ہا۔ سجھ مدھم کریندا پئے ویڈیو کوں ذرا، تے اے دوست میݙے ستے پئن اڄݨ تک۔ ݙو بندے ہن ہکے کھٹڑے تے، جوان اے حالی مزے لئی پئن۔ اے میں ݙوجھا رخ اختیار کریندا پیاں ݙوجھی روڈ دا۔ اے سکول ہے وے جھلاریاں دا۔ تے اے ہݨ میں دوبارہ محلے دے وچ داخل تھی ویساں۔ ٻہوں ہی پیارا محلہ شروع تھیوݨ والا ہے۔ کمال دا وسیب ہے، ݙٹھے وے تساں۔ میں محلے دے ادھ دے وچوں ویندا پیاں۔ ݙاڈھا سوہݨا منظر پیش کریندا پئے اے محلہ۔ میں بڑا خوش نصیب ہاں، میں اپݨے آپ کوں بڑا خوش نصیب سمجھداں جو میکوں نت نواں علاقہ میں ݙیہداں، نت نواں وسیب، نواں شہر، نواں چوک۔ پہلے جیڑھی میں زندگی گزریندا پیاں، بڑی گھٹن تے ہک بند کمرے اچ جیئں کہ جے زندگی گزریندا پیاں۔ تے الحمدللہ اللہ پاک میکوں علاقے ݙکھیندا پئے، وسیب ݙکھیندا پئے۔ میں سویرے اٹھیا، نماز پڑھیم، نماز پڑھ تے میں سوچیم اڄ کیڑھا علاقہ ݙکھاؤں۔ بس میں نکل پیاں، ول جیڑھا میکوں سوہݨا نظر ویندے، ولا میں اتھائیں کر اپݨا کیمرہ کڈھینداں چا۔ اے چوک آ ڳئے جھلاریاں دا، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے، سوہݨا منظر پیش کریندا پئے۔ اساں دوبارہ ولا سدھے تھی ویسوں۔ اتھیں کہ روڈ سوہݨا جیہا ایئں مڑدا پئے گولائی اچ، فل HD۔ اتھاں سامݨے نیٹ لڳا کھڑے، ہک دفعہ میں پہلے وی ٹپیا ہم۔ اتھاں سامݨے نیٹ لڳا پئے تے اتھاں شام کوں سویرے دے ٹائم کوں کݙیں کݙیں کھیݙدے کھڑے ہوندن نیٹ، تے کݙیں شام کوں وی کھیݙدے کھڑے ہوندن۔ اتھاں ہک ڈھابا ہے، نال ہوٹل ہے، اے نیٹ لڳا کھڑے وے۔ اے اتھیں کر اے ڈھابا ہے، ہک ہوٹل ہے، اتھاں کر چاہ آلے پھٹے تے پئے ہوندن، چاہ پیندے پئے ہوندن ساݙے سرائیکی بھرا۔ ماشاءاللہ خوبصورت علاقہ ہے، نیچرل بیوٹی ہے۔ اڳوں میں وینداں ݙیہداں اتھیں کر ہک روڈ مڑدا ہا مدرسے دے نال۔ میں او روڈ تلے چا ویساں تے ول میں نکل ویساں ملتان روڈ دے اتے حمزے آلے پاسے۔ ایہو روڈ اگر گھدی ونڄو وچوں تاں حمزے آلی چوک دے وچ ونڄ ایہو روڈ ونڄ ڈھاندے پروں، علی پور آلا روڈ، ملتان آلا روڈ۔ اے اتھیں کر ہک، اے اتھیں کر میݙے خیال ہے مڑدے۔ تے اے چاچا ٻیٹھے، میں ایں کنوں پچھداں۔ ایں کوں وی تھوڑا جیہا الوا گھناں۔ تھوڑا جیہا ݙیہدا پیاں، مزید میں چاچے کنوں پچھداں جو بے ہا، اے چاچا آہدا پئے ایئں تلے ونڄ پیا، اے ایئں تلوں نکھتا ونڄ، سدھا روڈ چڑھ ویسی، اڳوں سولنگ آ ویسی، سولنگ کراس کریندے ہوئے، اے آ ݙٹھے وے سولنگ شروع تھی چکی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تلے ایئں کھوہ اچ ویندا پیاں میں، ٻہوں جھکاڑی ہے۔ تے اے سدھا۔ ماشاءاللہ، سجھ ولا میݙے سامݨے آ ڳئے۔ تساں ݙیہدے پئے ہوسو جو بے رزلٹ وی مدھم تھی چکے۔ اے سامݨے، اڳوں ولا روڈ پئے۔ روڈ میں جوں ہی چڑھساں، اے وچوں ولا محلے دے وچ پئے ویساں۔ او وی ݙاڈھا سوہݨا تے پیارا وسیب ہے، پیارا ماحول ہے۔ اے ݙٹھے وے، اے سامݨے اتھوں کر میں چڑھدا پیاں، اتے ولا دوبارہ چڑھ ڳیاں۔ اے سولنگ ہے، سامݨے میں سدھا تھی ویساں، ول دوبارہ اتھاں کے روڈ پئے، اتھوں مڑساں۔ ایہو ولا میں ٹاپو ٹاپ گھدی ویساں تے حمزے آلے چوک اچ ونڄ پڄساں۔ روڈ تھوڑا جیہا خراب ہے تے ݙیہدے پئے ہوسو تساں دھکے ہن فل۔ سولنگ دا پراݨا روڈ ہے۔ تے اے اتے میں ول چڑھدا پیاں۔ اے ہݨ میں ولا سدھا تھی چکیاں۔ اے ہݨ میں ویندا پیاں، سدھا علی پور آلے روڈ دے اتے ونڄ چڑھساں۔ بقایا دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ اللہ حافظ۔